اسہ اوس اصل میں آز سبق بہرحال وہ گو پن موضوع اس سہ گو نورانی قاعدہ نورانی قاعدس من پرنائے اس رات حرکاتن ہند تختی حرکاتن ہندس ذیلس من زیر کیا زیر افان کیا بن رہے زیر زبر زیر پیش قاعدے چھ مطلقن کہ زبر زیر پیش جلدی پرن الف چھ خالی آسان یت الفس پیٹھ کان حرکت آس سچن الف آسان کی سو کیا چھ آسان حمزہ کیا چھ آسان حمزہ شاباش اور بے ونیا مے الف زبر ہز آواز تھود وتا قید اوس یہ پت ونیا مشک مز یس یہ دراسا ودا اچھ ات مز ونیا مے پرنانک طریق پرنک طریق چھ یہ کہ دال زبر دا را زبر را سین زبر سا ات پے نہ بلکہ ونو دال زبر دا را زبر را گوڈنیتھ کرنو یہاں پرونانس پہلے ان دو کو پڑھیں گے دارا اس کے بعد سین زبر سا دارا سا کیا شباش یہ کیفیت چھ منیر چین یہ کیفیت چھ کت زیرس مشو گیت چھ زیرس تی چھ یہ زیر کو معروف پڑھا جائے مجھول آواز سے بچا جائے زیر کی آواز نیچے کو جاتی ہے یعنی یس رات ونیا مے زیر ہز آواز چھ معروف پرن پت ونیا معروف کیا گو معروف گو دراصل صاف پرو کہ ہر کسو ناقص گژھ ترین فکری یہ زیر اور مجھول آواز نش بچن مطلب گو کہ سہ آواز گژھ نیرن کہین یس نہ واضح تر فکری کہ ام کیا پور یہ ٹھیک اور زیر کی آواز نیچے کو جاتی ہے چونکہ کسرا چھ ات ونا اور زیر زیر چھ ونن یس بن کن ترائے آس کوکن آس ترائے نیچے کی ہاں نیچے کی جانے ات من ونے مے مشق چھ اصل میں کریں اس اتھی یہ مشق کرو اس حمزہ زیر ای با زیر بی ای بی کیا ای بی لام زیر لی ای بی لی کیا ای بی لی کیا ای بی لی کیا الگ الگ ای بی لی کیا شاباش را زبر دال زیر رادی شاباش فا زبر رادی فا مائک تھو ہم سیت کم سیت کیا چھ نام افان سر افان چھ پرن بائٹ ماشاء اللہ ہا زبر ہا میم زیر می حامی کیا حامی حامی دال زبر دا حامیدا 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 ہا یہ ہا کرنا سا ہٹ مل حامیدا حامیدا شین زبر شا حاضر ہی شاہی شاہی دال زبر دا شاہیدا شاہیدا با زبر با خاضر ہی باخی باخی لام زبر لا باخیلا باخیلا ٹھیک اتھے پہ بن تائیں پرن یعنی زیرش تختی تھی یہ آئے کہ زیر کو معروف پڑھا جائے کھینچن چھ لفظ کے یوتھے اس حرکت کھینچو ات بن ہر اس لیے حرکت کو ہرگز نہیں کھینچنا ہے ٹھیک چلو آز گو یوتھے ان شاء اللہ صبح کرو پیشش مشق اور پیشک سبق پڑھو ان شاء اللہ یہ پڑھو الحمد شریف دمو تعلیم أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين نا اچھن پرن کے عین کرا زبر عین الف زبر الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين آمين صدق الله العظيم.